dugsiga dhexe waxaan xasuustaa markaan idinka ka baxnay 73 oo natiijada xamar laga soo diray baska la soo saaray galaba la keenay boostada la geeyay boostada iyo meesha baska baan isku soo horjeedaan gudoomiyaha gobolka waxa aan xumilnaa Cali Miir Cawaalin oo ahay gudoomiyaha gobolka waxbarashada la saystay imtixaankii la keenay meesha ku furay waalidiinta la isku yeeray waa imtixaankii oo idka ah hebel waa dhacay hebel waa baas hebel waa dhacay hebel baas saas loo taabashadum meesha taagan tahay السلام عليكم إخياري كون تون أكسن هل كان يوهن نورا تواني كون وعيان لحسين عبد المان تو حان ديس ده مرتي قالي أه وعن آدي يادو دانين يينا فرسيس كوهلنو ومعلن فرح آدن ديقو وكم ده برياشي سومالي ده وعن سنة أما مددير كسو شقيني وحبرشادي دالكا وحبرشادي ودك يمن يحدا ومريك كونو لياي ووليك شقيني تعليم تاي وحبرشادا معلن فرح سودو فرحدوين يتاهيران كلا كلمو وحن جعلان لها بالمركة هوري إنان كوبين لونو barbaarkaagii nolosha iyo waqtigaagii aad ku noolayd wadanka bal wax nooga sheeg meesha aad ku dhalatay waqtiga aad dhalatay iyo waayahaasi nolosha Soomaalida sida ay ahayd bismillaahir rahmaanir rahiim assalaamu alaykum wa rahmatullaahi wa barakaatuhu walaalayaal horta aad baad u mahadsantahay runtii waa sharaf iyo milgo iyo mudan ii ah inaan ka soo hormuudo tixanahan han noolaato oo ah runtii tixana aan muddo dheer runtii aan ku xirnay runtii taas waxa waaye aad bay caawa sharaf iigu tahay midda kale runtii ha noolaato waxay ka mid tahay tixanayaal gaar ah oo aad u xiiseeyo oo run ahaantii aan ka barta afka soomaaliga hadda tixana ha noolaato haddii tusaale kale aan u soo qaato kalamaan runtii oo naftigeeda aad ugu xirna oo runtii aan wax ka barto marka runtii waxa waaye waa aad baan ugu faraxsan caawa inaan kuwa fadhiyo aad iyo aad uga mahadsan tahay midda kale waxaan rabaa dadweynaha sharafta leh soomaaliyeed ee ku xiran tixanahaada ku tixan tixanahaada had iyo jeer inaan halkan aan ugu soo diro salaan qaali ah oo saldhigeeduna yahay hab ku soo dhaha salaan ka soo go'day satriga iyo laabta sambabada iyo beerka saablayda uurka silsilada lafdhabarka saxansaxada roobka saymaha daruuraha sagalka cadceeda haddii aan idin sifeeyo saxadeeda guud aad bay u sarreysaa adinkane dadka ayaalo ku xiran waxaan idin leeyahay سادر سلاسو كان هيدا سيو والد السلام يا الله أكبر هذا ما صنت معلق سودو أنا جا وحن كل شيء مقال هذا بلد وينه مقعي رنتان وحواي محمد حاجي آدم إبراهيم حيفو لكن الناس اللي يقانو وفنح حاجي آدم تيقو مركا رنتي وحن كل شيء مقال هذا بلد وينه وانكسو برباري وحبرشدي دوكسي غوصة وحن كبلا ودوكسي بوندوين مقال هذا بلد وينه dugsiga dhexe waxaan ku dhigtay sandool guure runtii magaalada san ku soo barbaaray ilaa abad markii aan dhameysanay fasalka 8-aad sanadku waa ka tagtay macallin sanadkaas ka tagtay sanadkii aan dhashay okay sanadka dhashay uma qarsano waxa hore idin ku sheegay waxaan dhashay bisha November 13-keedii igraalada 13-keedii 1958 lixdankii shantii afka aan ka xiray marka maasha Allah marka calanka waa ka horreysay laba sanad ka horreysay gubadhiga okay waa kaas aad waa ka laba sanad calanka aan ka horreeyay maasha Allah marka run ahaantii iskuulada aad dhigatay baladweyne baladweyne aad ku dhalatay iskuulada ka aaday laba iskuul aan dhigtay laba soo hoos saddex buundweyn ah oo runtii iyo sandool guuro oo dhilaqta ku yaallo run ahaantii ayaa runtii markaan fiiriyo markaan isbarbar dhigo waxbarashada waqtigeyga iyo waxbarashada hadda taallo masalan dugsiga hoose فصل كوبات إلى لبات إلى سدحات إلى أفرات وحن كوكا جرني ما دين كل اللغة العربية لغة أفصو أف عربي كوكا جرني ما دين إنجليز كوكا حنو قاعد جرني ما دحان فنتي لكن سكولك عربي كوكا عربي سكولك على أفر تصرو كوكا عربي وحالي واي وحواي ما دين سومال بجرني في وقاس ما دين إنجليز كوكا ما دين أيهان نين أو أمريكانو بيسكور بيسكتر سنة معلن نو أهان نو دي جري مركا dugsigii dhexe markaan u gudubnay wixii dhan way isbedeleen carabiga wuxuu noqday maado ayuu noqday carabigii maadooyin kaletana af ingiriis isku wada bedeleen marka runtii waa dareemi kartaa jahwareer ku dhici karo cunug yar dugsiga hoose carabiga xoogga la saaray markaa dugsi dhexe timaadeen waa maadooyinku dhan ingiriis uu noqday carabi hal maado bis uu noqday oo luqad carabi ah af carabi ah marka waa dareemi kartaa cunug yar fasalad kasoo baxay shanaad yimid haddana معناه ما دوين كده ساينسكي حسابتي هيستوري جغرافي كده حضن
ونغدين معنا إنجليش مركب أنتي جاورك ماشي كي ما كانوا ما كرت أو جفنا نحاول نحاول على لكن سيستم كاس مفهم إلا هذا ولي لكن كل ما دام واحد برشل منهج الصومالي ونجي نحلو ليجو معنا سيستم كواز جرين وساس لو أديك سنجران في الأيام سببته عمدك لو حاجة في وحلي راهو فصل كأفراد امتحانك وامتحان أبو جمهور دول اللي قاضوا هاي فصل كأفراد يفصل كسديدات مركب أنتي وحواي أنا أقول لكن أنتوا دلال كان ودلال جرني وسببته ترتنا جري في انتباه برش الوقت قاس ترتنا جري ترتنا وحكينا هدان دي بقول لابتو والدين تن وقاسي وهي اللي دالة دعاين روتيق إيا بيلك إيا راي معناه نولشي المي اللي دالة دعاين مالكو ميالو ويلك اسكول كو آذي إيميلو كو يميت وحموقين لكو حالا سمي جري ما ننتا امتحانك النتيجة لصر الشقع يا قوانك امتحانك مالك اللي سوقت بنا أولدين في الاسكول يرجل مالك هالكاس وحبه الاسكول مغرجل وحال معلك إنه سوقات ووحدي جري بجلا اللي سجل بالبجلا اللي يراه ودي جري هبل هبل وادعي هبل هبل واقعد أيده اللي تريه مش ورقد القرى يضرب ودي جري مجرس مجرس وحاس هبل هبل وادع هبل هبل وادع واقعد مش سالون نادنا وعوا مرك والدين تي مدحنا أحسن إيه مدفر أحسن مش كصباح مرك مرك نوتي تحسن وحاول كي أنت مرك أردت حدود حتى ما عرفتي إن ترتميان وبريا وعبين معنا والدك مركا رونتي نسحلقان فربادان نوو جربون هانتي دوكسي قاد دحي وحان حسوستا مركا رأيتك كبحني تضباطن يسدح دي ونتيجة حمرا لغا صوت دي بس كالا صوت صاري قلبا لكياني بوستا لقي بوستا دي إيا ميشا بس كمان واسكوب سور جيدان قدومي قوبل كواقس ينحوم لنا علي ميرا عوالين وهاي قدومي قوبل كوابراشد لغا سايستي امتعانكي ولا كانوا ماشي كفري والدين تجلس كبيري وامتحان كيو ايد كاي هبل وضع هبل وباس هبل وضع هبل بس ساز لو تبي شدم مش تاجن تاي ما كنت تاسو حي درسين ايش معناها واحد اللي راه ترتم ارض ان لو فر ترتم ما حكمنا مره واحد يبقى ترتم جرتين وفرصتي ان هذه الجرتين اخر انت باش واحد لو اخر يس لو ترتمو اوكي تاسو حوا رنتي وحي كحل انت رنتي مقال نفسي رنتي مركب فيني مقال مرتي نفسي قد حوا وي كان قيب سنه dadk magaalada bartamiyada degan waxay heli jireen macnaha nal oo waqti kasto u daaray ilaa iyo midnight la isagda dhahay la nal daaran laakiin dadka degan ee macnaha aad degan buundweyn meel kasi dambe soo buul leh aan degan nal ma balheen ba xafadan degan anaga gabi ahaan ma say waa go'ay ma ma bajiro ba xamu soo gaarin ba nalkaba marka anaga waxa waa kooxda fanustan lahayn qolay hadda hadda maashi degan kooxda nalka ah marka waxa waa runtii dibaas soo jirtay لكن ترتب محل لو ترتمي جري هبل سيدو كاغا سري كرا يهبل سيدو كاغا سرين كرا مرك فاينوستا ما حكا ودا ينلك اوكي فاينوستا ينلك نلك دو والد لو ادي سنه وحق اسكول ادي سنه واي كان سببتو مالنتي اسكول اجرتا غلبتو اسك تقانا الما يرر واي بنون الادا اما وحا واي اول الادا مرك مقلكم كلي بادا انا وحق اخرج فريستا واي مثل حنا مثلا انا 10 انت قويه على جلعيها هاديات marka habeenkii haddana nal haysan oo finance waxay ku qasbaysaa marka finance taasi inaad wax ku aqrashid runtii ilaa hadda wali hor taaganta xusuusta finance mid kale waxaan soo ogaaday ee Soomaalida badana finance la aligeed cudur kan leeyahay telecomada ma aragtay inaa ugu dhaco habeenkii aan waxa la arkay aad iyo aad ama soo gaas telecomada ma aragtay habeenkii aad iyo runtii taasina waxa waa waxa la finance ka mid ah waxaan xusuustaa waxaan filayaa inaan imtixaan fasalka toddobaad anagoo dhiganayno finalistan ku daalnay koox anagoo asxaabteeda ah finalistan ku daalnay waxaan go'aansanay dugsiga sandal waxa lagu dhigi jiray marka waxbarasho dadka waaweyn ee habeenkii marka nala meesha ka darnay derbi aan kasoo boodnay qol aan jabsanay idigoo kooxa anagoo kooxa waay isku class ah haa qolka waxaan u jabsanay wax kale ma aan wax ku akhrisano نكي وردية أنا أركي من الله هذين استيشن كوتري ورفض عوي أسكير بلوس أنا يمت هرين يلا سوق حي دواء سبحان الله أرض يا واحد يمجين هالك بلوس أكو طبعا قف كحينا أمريكا القادنا أمريكا استيشن كان مكاني محاس ما ينسى أمريكا اللي قبلنا أمريكا وحابي وحرسة وحابي آخر سنين نين ده كم ده سبورت حكوا شرحه حسابه marka waxaan u jibin waxa faanustiyan ka soo cararnay markana u nimid aan ku raacay macnaha ku aqrisan bis ku nasanno adiga station markii la xaday adiga dhowr saac markaan ku jirnay
أو حي مت نكي كابتن كو صلي جهزتي ريبوت كل السينا يا السي لما قال كسر قصة قبتالي المير الرصاصة هرو يرو يري وأنا لو صبحي وأنا راح أذن لا دون أحسن وهاي ما هو جيب السن أساسا ربنا نسمينا بس وحقو أنا وحقو أقرصنا فأنوستا سان ريبتي ساسوا رنتي معي ريبوك تلسي خلاص وأنا ما تقولي إن هذا عوتري قدومي قبلك برشيد هايستي ورنتي كان هذا وحي عن سمينا وحي دعين صوتا عن سمينا مركي كبعد وحواي وحال فصحي إلا إلا بيتوك سغضا دحي إنت اللي قدمينا معنا عملك إن أرضو حكوا قرستان ونتي حواي وحال قناة سمينا وحي نكاس مقعيس ودي سمي يا بالكاس إيو نكاس وحال كابتن عبد الله اللي يجري كابتن نونو رولو مقعابي معنا وحي جلت الرواية حمري وما أنت اللي سوب بدل مركي المقال اللي سوب بدل ما أرتي حبينك جنترا اللي قد قاي مركو هاي روادو دحو dadku kala habeeyna waajib marka saasa marka waxa ku jirta riwaayada nin li yiraahdo kabtan nunu riwaayada ku jilaayeen magaca lagu dhiji marka abdullahi bin ismaeel xasuus aan u filaa ma xasuusta marka ma sha Allah horta marka wax barashada ka soo marnay waa halgankaas waay run ahaantii faanusa dadku tagtay xusuus ay kale dahay kulli dadkii jilkeega ahay oo runtii aan wax isla soo baranayna marka faanus xusuus kale xusuus ayaan wadib waa dibi mushaad oo maalid oo xusuusta ay dib u soo إن شاء الله مركنا في رنمر كفنحو معلن أردنا ترتن كودا كوصل إسرائيل إلى دالان عقود وين وحيس وحي هيد إن إيسن هيسن ملو حقوق رستان ينلا يو حقوق رستان أديات ترتن كودا تاسي تاسا كد مركينا جبستان إن أنا جبستان نو ملا هاد ربطان حقوق رستان أديات هذا مركنا محاشتان مركنا فصل كسديات تواتن تاس تاس الله بدي يد مركنا حجبرينو تواتن استعد فصل كسديات مركنا هين كنت عم فلي يعني قوي كاس قدومي قبل كهاي أولي جري محمد علي داهر إنه نوري هاي نور أنت مغبو مال درجينو نوسمي درجينو نوسمي مرك وحلو بيري درجين كاس عم كحلو أكسن جري مرك حق على قدس وعلى قدس بنكي عشان ما صرت الشعر جم على مساجد كويل وبردها أنت وده حير هذا مش بعد الله ما رخص بعدين بعدين ماش ساد وعلى قدس درجين ماش وبي وبي قبين قدس بربي ها درجين وين وحلقة دي سي بسم الله ما شاء الله وفعل فيه وريل وعلقوا قرشته قال عليك ما قال نسيف عنه ما شاء الله حقوق رسجل المركة مركة قرط عقبات وين تاسي هات عقبات دك لو جرت انت بعيد ترتم هذا مثلا وحان ربط صالحان انا مصوقات وقت قاس سيدا معناها تكنولوجيا ما انت عن كجر وقت قاس سيدا عن اي هات مثلا هذا عادي معلنك حسابت انه دي إنه نقول يا إنه نسمع بالله كم حد يجري دار وابري اللي جري نسوي برومي إنه هنقول بالله سيل إيش شيء وقعد أنا ما أقول معلمين تان معلم وعينه هاي بس اللي بغوي إنه هاي أرجع دار وابري معلم كسانس كوارنتين المعلم أت أم رجع لأنه شرح يسأت وفعلنا هاي مركو حلو هاي استهال بوك أو تكسب بوك أها مودال عاه أو عشرة أو كديجو مركو حلو هاي بوك أسوق هذا صبور ذوق قرا عشرة أنا جنوا جورنينا ما لهم يكون نبي عيار بنانكا أسوأ بوجي وتو وأنا لا عيار مرك من عيار من العيار بوجي على حد هاي جلاس بوجي تري ما مش عيارته ونور عيارته مش عيارته بل نخليك تي مال بورك وعاجز تدرس السمر قبر مال قدر لو عيار جت نور تاع مال نور هوس نكتي بوجي على حد مرك لك وهلك بو وسانس كم عن كاشته ما أنا من هالبوك تكسس بوك هاشتا بس واحد ما بجرامبو مقارنة إنه ما يعلو مقارنة ما جرفته واي وحان هو قادة تام أم رينا لب أسبوع إن بوكي حمر اللي قصوا رادي لصوت دير بس كل صوت صاروا إتماد أسبوع ما تعيالو كورن يا هذا برق بوكي بوكي واو ني أرتز كمل لكن نكاس حتوي يروح ما أنا كم إيه إيه وحيه دلالك بدأ ترتى أرتزه أرتزه كمبري معنا عزاد كهر مر، كنت الواد عزاد ما كنت بقوله بعد بقاس حاله كنيك يعيشك وقرني هاي، وسؤاليك جوابه، وأرتزك كسي هرايبه، معلق تصدق يبقى، معلق تصدق يبقى كسي هرايبه، مركو حالي ولا شكي فكتاي، هذا ما حصل هذا اللي كان، وهو بوق مركو قرني مري كرو الأجانا والبي ولا وحي، داش كم سالني الكرو، داش كم سالك، داش كم سالك كاس كفتو أكسالني وحيس، سلوجي بسودك، مركو رمتي. وحين كان هتفتن يوحيد أردان كهرمر يا مرك أنا حلو حفشلي يي قرال كيف فشلي قرال كيس ركهر يا دكتور كده تقول كهر يا أبو سوري وكجوابه مرك حلو قرال دك أنا وقولنا سوى حواه وحبس قديس كده إسكدي قال لك بس وديار ويجيب حلو صغرت أبو مرك ما شاء الله مرك نيو هتفتن أرضي بقبو ولا يقال
أرضي ما يبوك ما يغير على كل حال بوك على لكن كي قالوا معنا جايز وأنا ماتي شيء أرضي تقول ماتي وري الواو ولا تقول كهرة يا مركب ما شاء الله من يوم مركب عربي أرضي حبر الشخص هيد ورنتي رنتي محاول مدة كلا أنتو أرضي ذا واجس جتي أرضي إيش حلقام يسيد معناها حبر الشخص فهم سنيت رنتي لكن والدك حبر الشخص كم لهن حلقة يا أبا رنتي مركب نسكت شيء والدين تاسي بقول كي بقى ثمان أما شن إيه شهادة دكتور هوسد هاي هايستان أنت لا شهادة إنها هايستان بيتي دكتور حوت تيجين لكن صار سيتاي الموضوع برشة كل شيء جيلي لكن إيه قبل حوا مارس كله كوس عادي إيه جلاس أو يوقي إيه وحوم دكتي فصل الجو بنكمل هين بنكمل هين لكن سكولو هذا وحصا أم بحنا يبوقي العكسي وصل العكس هذه قلنا أم بحنا هو مركب حوا يرنتي والدين تنا رنتي قريب في عنا كقاتين كازو هي امن سنه هي رنتي دقنها هنا دمك اللي يران سوماليدا وهي امن سنه هي معناها حب رشده ان اي تاهي وحا كليح قفكه او او بيلي كرمزه شنو كيلي كرو ام انت او كيلي كرو برشده اي وحد ارك سمتي او دعدو ارغتا نين باديه دغامر جيسترر باديه دغن او لبا علمي سكميد اه سوودو مغالده كينا او رير قرابه دا بلبل كان وحا ليبرو ودغاس باديه دغن يها علمي سكر باديه جوغان وحب رشو ونغس مغلي لكن هو أمسية هاي أنا قريب ولا أنا قريب ولا ذا حبر الشذا مركب هواي وحرب مش أنت هذه جروة ضب وايد مركب أنتي محاور كذيلها فرحة ومركب كهذا النوع مدد دالة وقت ياس أتكرهي سين والله مدد دالة عيال له هرتة مدد دالة سأوين مجرين شن أنا ما نورت بذكر إنك شيء هو عشان لا يستأجل جرين لكن مدد دالة أنا وحى الصبح أنا أقول لك مركب الأذو دورك اللي قصوا النوضو لقضية وشي قضية إلهي وعزوه اللي بيقفوا لي وسهلوا كبعدي مدالان وحيقوا بنت بنون العيارو بنون العيارو مركز دبا وحان وصل بلادي باسكت بول كان مغالك وصل بلادي مركز روحا عايجرني معناها كوبادة كوليقا كوصل بلادي مغالك أول روحا عايجرني كوبادة اللقطة كوبادة عكتر عياري جرني تاسع ورنتي عانسكو مدالي جرني هابين كسان مرغا ركود وعياري جرني أول يران تاني مكان يرين فسر كوي لباس الدحات وعيال فرب لها جينا قفش جينا وحال جينا بالي جينا وبوجو ورجع له وعياره وعن جيم جينا كفتها بيرت هبرورت بقعد بدمذ وبقرة أو نعضه كفتها بيرت أرض إيه وحال عيال جينا وحال جينا كاتم إيه كاتم مركو عيال فرب لها جينا رنتي أو ما أنت الماء ما تجو أنت بس قاعد يكون مشغول جيم بيكون مشغول أن الجيم وحال سمين جينا لكن فعلها لو سمينا رنتي أدي جركي بس كحد بنساع جركي بس كحد بنساع دباش وبيجنا دباش وبي هو تاسع عندي نعم متغنى بلدو ينقف هذا دوال قرنو يكون ولا كربو هاي كذا نور شيء كم تاعي وبيجي محاوس أكتاعي ملاذ محاوس مراسيد حرف قصة كم مشى مرتب ويا كهري الجلال مركب عاد دباش أستاذ وحيب أهدبه قريب كم إذا نورش أهدبه أنتي وعلى أساس تا إن عشان إنه نمرنا ولا قصة بدل أرجيسة الميس مركب بلدنا كان نحن أقبط وحويل نقع الماء دوالي برعان كسيناء كان حلو قاضي ماشان معناه هو بيدان الأحمر المان على جهرين معناه إن دباشان إمبورتنت تاعي هذا مهم تاعي أو لقى مار مار تاعي أو قاضي مركز نقول عكس بقول المان دبال إيبر مقولنا تي مركز دباش أستاذ وحيد إسكيب نرش يكمل تهدبه مركز خارجه هذا يقول بيم الله عواعد على جابا هالف وستين وساكن لوكين وندمر وذا أوكين ولوك الكعين سبحان الله هو بيدان وقبيش تجيرنا لوسق بيسنا كبعد سوق أسكت جارني سا marka nolosha dabaasha waxay qayb ka mid ah macnaha nolosha oo magaalada ay ka mid ah dadka balad weyne ya ka mid ah dadkii ugu caansan magaalada waqtigaas dhinac walba nino okay nino dad badan horta ugu caansan runtii maadaama xiseen kubada cagta walaas waxa jiray nil dhihi jiray inuu dhintii kalma aqaan ashani waxa jiray nil dhihi jiray xasan boolo nil dhihi jiray nahari أو حواي ربنا حجر رنتي سراكيل حتى عن كعسو استان اللي يجري عبد الرساخ دربه وين اللي يجري فولي بول كنت نشوف في عن أول رنتي هذا ويجري رنتي ضد بدر وساس علم علي الله ونحرسته رجل ذا شكل جنيركي وعكر من هذا كي مقال وعن صناعي وكم يدها رنتي ضد بدر حجر رنتي أو مقال الوقت قاسي معنا كتل ما مناي marka wixii qol beher way si bedelayeen ma sha Allah een dhanka markaan fiirno macallimiinta iskuulada dhigay yaa ugu caansan dhankooda wallahi macallimiinta
horta ma dugsiga hoose oo bundaweyn runtii macallimiin fara badan oo aad ugu xasuustaa jirta runtii waxaa ka mid ah ninkaan ila dhashay cabdi aadan diiqo allah naxariiste inkastoo aniga uu ii dhigan laakiin dugsiga bundaweyn macallinka ahaa waxaa ka mid ah nin layiraa cabdiraxmaan jubur aflahersh allah naxariiste oo yemen ku dhintay macallinkayga birima galaas ii bilaaba ahaa run ahaantii yemenna macallima aan iskugu nimidba maasha allah allah naxariiste waa dhintay yemen ku dhintaa layiri waxaan xasuu karaa nin layiraa cabdi xirsi waxaa jira macallin carabiga noo dhigi jiro layiraa kaligiis wadaad marka runtii macallimiin fara badan cabdi colaad macallimiin fara badan jirta runtii markaan usoo gudubnay marka runtii macallimiintii sababta ma garanayo sababta ay ku dhacday laakiin macallimiin dugsoo sii dhigaysay waxay u badnaayeen macallimiin reer beledweyne ah dugsi hoose macallimiin reer beledweyne ah oo reer beled la yaqaano intaan kusoo tiri waa dad reer beledweyne macallimiintan kusoo tiri dhanbo markii aan u gudubnay dugsiga dhexe macallimiinta loo dhigaysay macallimiin cusub oo bedel ah ahaayeen marka waqtigii isbedel aan umalayna afar sano in udhexeyso marka macallimiin cusub waa xusuustaa macallin dhihi jiray yuusuf ogo inuu dhintaan maqlay wuxuu noo ahaa macallinka jograafiya noo dhigo macallinka sayniska noo dhigo wuxuu ahay daahir waaberi macallin kale waxaa jiri jiray saciid carabi la yiraaho oo markaas qaahira ka yimid oo af carabi noo dhigi jiray marka runtii macallimiin cusub oo bedel ah oo magaalada ku cusub oo bedel ah ayaa noo dhigi jirtay markaas marka saasay macallimiinta ahaayeen marka dugsiga dhexe beledweyne aad ku dhamaysay dugsiga dhexe beledweyne ku dhamaystay haye dugsiga sarena dugsi sare si dadban aan u dhigtay dugsi sare aniga waxaa waaye runtii markaan imtixaanka fasalka sideed aan dhiibnay oo aan gudubnay wasaaradda waxbarasho waxay soo saareen go-aan ah sanadkaas ardadii ka baxday dugsiga fasalka sideedaad in gebi ahaanba loo qaato macallimo marka waxay sameeyeen ardadii ugu sarreysay waxaa loo diray wasaaradda beeraha dhowr ardaya la qaatay ardadii ku xigtay wasaaradda caafimaadka ma garatay ardadii saddexaad waxbarashada macallima loo qaatay sanadkaas todobaatan iyo shan sano dugsiyeedkaasi dugsi sare wuxuu ka furnaa hargeysa jowhar iyo xamar iyo marka bes jamhuuriyadda dugsi sare maba jirinba ardada dugsi sare ah ardadii foomon bilaabi lahayd oo dhan waxaawaaye waxaaba loo qaatay macallim ay wada galeen meeqay dhamaayeen ardada wadaan shan kun kudooda garaayeen kaas waagaas mashruuci waxaa la bilaabaya olliya laga soo noqday marka waxaawaaye waxaa la bilaabayay in waxbarashadii qasabka la dhahi jiray oo ardaga shanta sano lo awal todoba sano lagu geli jiray ani waqtigeyga qofka la qaadanaa fasalkooda loo qaadanaa waa inuu noqdaa qof jusama xafisan marka anaga waqtigan waxay todoba sano ahayd todoba sano qof markuu gaaro oo jusama ka baxo laakiin marka dambe waxbarashada qasab markay timid shan sano aliya marka tuulooyin fara badanna waa laga furay waxbarashada marka daas waay markaas macallimintan la tababara waxaa loogu talagalay marka inay daboolaan baahidaas waxbarasho ee caruurta dugsiga hoose inay dhigaan dugsiga hoose ay dhigaan waxaa la dhihi jiray bb ladhihi jiray primary program ahayd marka waxaa waaye hoose dhexaaba loogu talagalayba in macnaha macallimintaasi lagu daboolo baahida ah marka sanadkaagaa la kowsatay adaa gruubkii waa la kowsadayba ma runtiina waxay ahayd waxaanan filinaynin runtii annaga waxaan u diyaarsanayn jidkii sunnada caadiga la mari jiray eydaa dhamaysatay dan waxaa adeysa high school dugsi sanaad aadeysa afar sanaad dhamaysatay taas annagaan jir laakiin tan ma ogeynba maba islahaynba eydana ka bacdin aad tababar leeda siinaa ka bacdin mushaar qaadanaysa macalin noqonaysaan marka waxaan ku xaroonay ceel jaalle marka su-aashaadi ceel jaalle waxa ku yaalla barko marka uu dhow yahay ceel jaalle halkaasaan ku xaroonay marka hal sanaan ku jirnay su-aashaad ahayd ay tiri su-aashaedi maxaa wada su-aashaadi ku saabsanay dugsiga sare taasaan u socdaa adinaan u imaadaan laba waxaa waaye intaan sanadkan ceel jaalle ku jirnay waxaan qaadanaynay duruus ama casharo ku saabsan sida ardayg wax loo gudbiyo wax loogu baro oo macnaha waxbarashada sida ardayg wax loo baro ah ko taas waa socotay waxaa kaloon qaadanaynay laba sano oo high school form one iyo form two fasalkooda fasalka labaad oo waxbarasha high schoolka meeshaan ku qaadanayna marka
سنة كراش مرك كراش أهان أنا أقول سينا معلمين وحاج جوكت الجامعة كسب بعد أو نودي جست كراشاس أنا عاد ودي الجمل معكم إذا محمد كاري دم الله ونحرجته معلمك بقى نودي جرو هاي مرك معلم مرك الله بدي السنة أو فومري فوم تو بس فصل كوباز دوكس سري كلا بدي دوكس سري وحنا كنا مشتي الجال أنت كنت فيني مرك صوب بحلي وحنقول في روح ليراه أقون درسي كورسباندنسي أقول درسي أنا كنت ما يسمي فوم 3 و فوم 4 مركا أقول درسي هو قفك أسيه كحل نيت بكاس العكت أدى لبحا مركا دادنا ورميشتين دادنا ماشي كوانا معلمين دو ديس كسي واتين مركا سينا سينا كنت ما يشتي دوكسي كسالة أنا معلمنا عن فوم 3 و فوم 4 أنا كنت ما يشتي كنت وحان شغادة بلابي مركا دي أنا أصول قالوا مركان قاتي أما أدوش إسكس على هريدي وحبر الشرطة أي برنيمو ورنتي أن من أن أدوج على سرنا أنتي مركان هيان كاس وحام بالله بأيان لكل سنة بغطات الشنتي هيان كي أم بالله بي هريدي برنيمو دوش صارتي أي إلا هذا ولي أن وقامين يا أرت رنتي إلا يحدد معلوطة رنتي ما شاء الله وحواي سنسك يوسف الرئيسي وعن كشغي ميل يراه وقنجي وجنالي كترسن قبل كمركز مركز مركز كتر سنوات قبل كشبان الدوس أصلا مركز عن كسر الشقي وماش يقول رئيسي عن قبل لابو بين ديت برنامج عن قبل لابو رنتي أردت أقول لك إن أردت دكتور هوسا أي أحيان رنتي سنة كبعدي تضبعت يلحدي عليه شو بدلي مجال هذا برد وينه تقول لي ترشنت أم عنك كنقضي رنتي حواي ay kam mitar runtii tirshanta iyo ka badi todobaatan iyo todobadii waxaa la keenay meel ila aliso bedelay meel magaalada u dhow jeentii jeertida la yiro dalta caanka ilmo dalta caanka loo bixiyo caanka uu soo aruriyo halkaas agoon iyo u badnaa iyo oo meesh ku xariisnaay aan macallin u haa ka badi waxa waye meel ka baxan la yiraahdo aan ka noqdi macallin ka badi ka baxan la markan macallin sanadkii saddexaad ka baxan la waxaan ka noqdi maamulo مرجع يلا وحواي على ياب له كم حلي ما تكون نريد بس مقالات مرة بسؤال ما مش عندك ناي مش عندك ناي مو بكافة مقالات مقالات وحواي يوم في لكن جديد وقت يسجل مجرين وحاجز عيدا بالتري ومل ديف ولا دقن جمعها صومبرو صباح هرو كوزن راجع يلا نصور خجبا مو كل مجرين أموال وين الساعة جديات جديات كبعن لي كبعدي وحوتيجي يا بالله وقت يوم حوتيجا سيقالوا ميلي له قحطي له ليش بدل ما مولع عنك هاي كبعد الجلخس ميلي له اللي جي برك أيام رنت بحاول ويا وعند من بغل جرتي اللي كان إلهي على نفس سمعي يا ركع ركع عيلة وسمع الله ورك أدو عيلة ركع على نفس سمع رنت أريد أدين إلى إيمع رنت أدين بارتي ولا إيمع رنت بحاول سيبا لبق ميل أن كسر الشقي معناها أردجي أنا وصل لي إلا أي حد كان ودنا كارلا لكن تن يمر ما دونا تن ودنا كلاو ميل أن كسر الشقي وترشنتو إذا أنت كعك مركب ترشنتو أردجي إلا أي حد وأسكو حرنا هاي إلا هاد وأسكو حرنا هاي أردجي أنت كعك أنا والله نولا رنتي وحاول ماشي دقناي بعنيه بشان دقناي معناها بنون على عيار يجري وعن سجل حتى برنامج أو معناها وحن برنا كجري منهج كذا معرفتي أنا وحن إنجليش إنجليش كوجري إنجليش أمريكي جري فكبر أنا كافل حي أنا هبين كان سكون ما جري معناه والله والله بمشان مشان دقناي فرنتي حتى سوت وحوا في ده كان وإلما لسكوس أروري وهاي وملك استلاك كاني فأنتي نوحا أقع المها مركي كلها يكجر المارتي سنولوجين هذا يسكت جعليشين وحاوة باي وحاد عدي وحي سميستين جروب يسكت حريان حد واقس بركو حد لو هاد جروب هاد جروب إليه لك واقس جروب مرحين هيان وحاد عدي لما دلتا كعانك ديغانا وهوين هذين أفقو يجمدين قارة سراكيل نوخدين أنا وحواي عن سوق على بركة لفورا سوق على جامعتي. بركة سيستم كلفور لو قلت جل بركة حاجة تأكل سوق على دافع
سدح السنة امتحان لك أنا معلمك امتحان الله يقاده وآه امتحان أو قيمين أه قيمين اللي لها أسوي لي معلنا أسوي معلنا ها امتحان كاسبر كذا كل عدو كل عدو واي هدي أذكر بس تنا لوا كوفر مرك إن هذا البتيت إن أعدت كلية ده برشة الله فوله وأدي يارسيد شهادتي كوبان إن أدي يارسيد أول معلنا هاد مقطع هاي سكوب بس تاجل هديك لو حد البكرة طلعت الله يدل عشان الله ذا وحقيقة أنا مشاكل مو بدينا مشاكل بدينا وح ملك ملك معلك هذا تعلم البعديش لكن مشاركي لا بس أفر بقولي كنت ما شاء الله العقيد بقولي كنت حواي ريميد وحواي رنتي ملصو كوبيكين رنت عندي أنا بشي أنا حاب أنا جري كنت شيلين صم بشي بن أنا لو شو نعمل أسكت درس جرني يا لو بقولي كنت شيلين عشان كيوم أنا في أوف أنا عمري مقلعات قيمة لها بنتي وحوى مركا أمد العادة البنيسة وهلك أفر بقولي كنت أنا كغادي نسي بقولي كنت أنا لو دل اللحبة ولا تبيسة أغير عشرة كأو إيسو وترنتي مركا أنا جل وضي امتحانهم قالي من دل العادة عند البضي كسبته وضيع المفرب بضن إيو قالوا ينقلوا قرابة أو قرقة جوكت إيو مركا وضيع ربي قرب إنه أمضى وضيع كتك إن جابعاد أنك عادي لكن تيجي دم مركي يسوم مرتي سد أحسن مربي يسوم قريصة تيجي مركي يسوم مرتي أو حد البذي مركي جامعة دي يعني دم مركو حاي أنا وحوتي أحمد قري كان لخصي ما مركا أه رنتي وحوا هاي دكسي أد وين وهاي هو صدق هي سر ولا هاي أنت ويلان معلم أنت كشقيني سو حيد عملنا لبعتن يشم معلم أرداد كل دواد وحيد لا بكون يشم ولا بكون يستحضر أرض البدن هذي كان يزرنتي ولا ما شفتي قربتي هبي قربتي مالنتي لا بيزبد الوسمين أي مركا مركان يا ما هذا يصير بحدي وجعد عن سوق لي وعواد العائلة اللي غادنا ما من مدي وشي ما شو كبحين أرض هذي ما لوصف مقضي معناها أرض هذي عنكوا هذا سيد أرض ذلك عنك إسكوب حناين واسمع حاجة رافحنا جري مقطع رافكي هو أسكرت اللي راف جري دقالك اللوقة هذا دقالك اللوقة هذا راف جري وحواي ميل قريق هو يوجينك التياتر كسو ورجي هذي اي جمعة كسو كل مجرين هفينك جمعة كوه سراكيشة كوه كالانتو شغالة عادي هاي كوه أرددها هاي ما شعروا كل ما ولا سورة سنة ولا بلا القفالي انت يا ابن ترجع دولي كوه سراكيشة رادينا سودينا ما كو حيان داد ترنتي هادي هاد اسكو بحيران هادي هاد انا ممكن معن الفرحة لفور سوقلي وعواي قربت قميص تاعه يا مركي فايف تاعي ودروس تاعي صار حمر أنسو هذا أنا رجل هذا إسكي حمر ذكر أنا إسكي يلعب وقت عادي مركا وحال هو أسمع شو ما بورت من تلو هو أصل ليه أليس ودري جري ماشى لفور يقول ما ليس هو يقالي سا هذي سبع سبعك ماشى سا حواي قل لي دياري ماشى أنسو جوجا أديت أنا سجوجا، وعندو بعورة واحد على سوسينا، يا؟ خميس كست بعورة أديت سنجري. لا هدي. إلا أنا أكيد راهو. عروت هذه مدح نقط. إلا عروت هذه. عروت مدح نقط ما شاء الله. إلا أنا أكيد راهو. ورجوع بالميو. مركنتي هيك ورتو حبر الشركة دي جع الصومالي. هدي. مركن جامعة دياد كشيء وحبر الشركة دي أصير قوتي. معلمات يقولوا أكو سجرتها. معلمات أكو جرا هيك ينبيس بدلي. ها. أدو معلنا مركا أياد مركي دم بعدنا ودك كده في دون تهاد يمن قدرين لسا إن أدو حكم أدو أدو إن أدو معلن كنقط أديات حاك اللي في أدو صومالي جوغو أو معلن إن أدو نتلا يمن أن معلن شغاك دون تو وطا إلا أدو محسن ترنتي وسؤال أديات وحكو أول إيه رنتي يا عادو مركان كسر بحي وحي إذا نمرينا سيديتن إيا أفرتي إيهد سانت كو ريسي وحاليه قري دوكسي سري بولبرتي معلنا كها تقصي كيلو حوا جامعة عن صباحي أو مسوى عن كسب برج جامعة وحيهت تقصي كواذ حوا هاي أما ما أدري كواذ حيهت لغة أفك إنجليزية ما أدري لو عنده حيهت أفك الصومالية ميجر كي ماينر كان ميجر كي ماينر كساسي أحيان مركا بقولوا بتعرف سنة كسب شقي كديب حليش وبدلي حمر الإيمت دوس رأي وذجر دوس وجر معلنا كنقضي رنتي مركز
قويسان أحساس دوكسر ودي بركان إميت ونتي نلوشي يمارينتي أنا مصروفكي قوشكي يقولكي إجاركيسي يوحي واسكو كيني واي كدبنا نسيبونا قوحان هلاي أو ليسو بدل كلية دي فرصمتا كعانتا وعوغاك مشارفين حير كلية دان إميت أديقى السنة كدوا دان كشقي ولي عقبدي ويجران وعلى يا بابا مشارك عن قادر أردن بشري تنبري أما عكس اللي بعه وسليد إنه قويبة رنتي وحا كدعي سعر بل أذحنا كدعي وقت واحد جوكتي أفر بغولي كنت شلنا غيمة لهذا المحاولة ما شاء الله بغولنا عدينا وصوديرو بغولنا أن يدرك عن سكبير دي على السوق اللي يجري يسروكي باقو سكاعي شاتي شرير اللي يرهي يا أن كنت شو مركان أنتي يحوي وأجرك التعذيب نقول لي مركان تبنا ميقا قادنس وصاص مركان تبنا يحوي عايز تروح يقال إذا كنت شتت بقول كنت شغل بقول كله ويت واقيمة بيش واقيمة بيش العادي مركز أو مركان جو أنصدي من أن كبح ودنك وأن أنتي بالملاحظ يمنا مركز فرونتي وعلم ذي معلم ذي اللي قادنا مركز مشارك دن كوسو دعو كم في الريركا حتى سريت سريت كم في الريركا بالكست واحد جو جرتاه وتبان تاعي تبان تاعي بالكستب مركب رنتي وحيرات مركب يمن يمن محافظ صدق كجري حقه يمن مركب وحواي يمن محافظ صدق كجري سيبا لنا عن وقويجة رنتي وحواي يمن بكل إلى لبقى كونفري وقوي كونفرت وحواي وعدد حوجة حضارة له حقو ميجتي بارك إنجليزي حقو ميجتي لكن لنا عن وقويجة ولا بده استعمار مين لكن ده بده بورلي وحواي taa hadii ay gris kiinus ku dayo marku arko waxaanu buuray dadka buuray ku kooda fuulay wa iska gani qoyay makani liira imaam yahay iska haysi xukumi jiray oo adiga boqortooy amal ku haystay marka marka yemenji waxa waye unesco wax u furtay opportunity ah in macnaa wax barasho macnaa tuulooyinka wax barasho loo furo oo unesco lacagta ay bixiyaan marka lacagta ay unesco lacagta bixinaysay مكساسي معلمي بدر ومصر كتيمت سودان كتيمت انا سومالي بكي انا بكي انا معلمتك لو ملك الكيمياء فربط معي او سودانتي مساردي سوداني مساردي مساردي سوريان كي معلم بدر جوفت رونتي مركا سومالي انا ساسي مش هو انت مركا مركا يونسكا بحلي صدق لها مركا يونسكا بحلي ساعه واي حتى مركا يا بنك وكفى ايدي جرونتي كاز يونسكا حيوك تلقين معلمك بالكستا بس تحبك ودر الى الصين ومركا سودي انت أنا واجهت لعكته لعكتي منتا عودي كنت أذيع العكس تحكون والعكته ذا لكن قيمة لا ذا قيمة لا ذا عكته أجد قيمة الع قيمة لا ذا هاي مركب بنجيجي يا وزارة المالية ذا يا منتا أس نظام كي بدلين يدفع العكت أنا نوصل شوي لين أنا جاب علمت السنين ما دام أنا جاب عند أنغرني وصار برشة مسوكة إيه وأقول هذا مركب عينهن ماشي بالكسر تحب قنور تلا قلي وعينهن لعب لذو حد قادني شين العك يمنية لي بلاد الدولار عند سيننا لاي وحيله من العتان دولار كاه ودن كيل يدوب السعوديان مركا ارتساس هيت ساسا كشغيني العتا محمر انت نلشن ادو رنت نلشن لا تغم مركا مفوز يمن الا تغو صومالي لا تغو او معلني ما لا دلبدو يمن ها عقبده وجري رنت عقبده وينا جري او رنت دلكو كلكي اما فيزي ادو اتكار هانتي عندنا قف دافي ام قف ريكومنديشن عندنا قف كواستين قف مضحة ما هن قف إس قف وقف ما تهيئه مجرم مركو عواي رنتين وعواي دتك عيال قبل كا أو معرفة الحمر دت أي كويس تاي مارت رنت مش واقو مركو الحمد لله وعواي رنتين نور الباب أنا قرعي رنتي حكم من إنسان كوشي عبد الله يقول تقول كوشي ما شاء الله إلى غير سيء لا عفنا تسيء رنتي ولد ذلي لكن في زي مهلي مركو دمبو في زاو حليق صدري يمر عليك صدري يمنا ليه صدري أو ساس يقولي ميت سفر سال يقولي مرك يا كوس صدري يمنا جوا مركز وحقي صدري نن أقولي إيش أكن أو دت كهرو تجاه يمن أو معلنا ما إيه نحوش شقينا دول تصب شقينا وبابور أودي ودت كي بدون كبار تو مرك أنت تجاه يو أو سديس سديد دع بقى حوش جوا سير شل تمسون سير جوا ماشى مرك نكاس أقول إملهن لكن حاول إن تلك وقرابة إن معرفة إنه هو هاي مجلس رئاس علي راه عبد النور علي راه
عندنا فرحكم مع دليلها بنتي والناس عندوا بردين الدقية مؤذن للمساجد البردين والدقية مساجد بعدهم واي ما شاء الله وانين صعب كيا عندنا بحم حرسيا اللي راح ما شاء الله مركزين كاس أنا ما أقول لكن أبي يخاني هاي قاني سوتك كانت إنه في ذا إيش دروب حيات لأن أنا صاحب أين الله فرع إسكت صبحني أقول له مرفيد وبرور بول برتاع بول بتر معلن أنا كود أهين أسيق في سر وصل دريدين لأن درس أهين معلن أسمع علم أو درس أهين درس أهين معلن أوصل دري في سه أتوقع الرجال يراها نورا في سر وصل دري شدوا كوبحي نور بكو حاجة تجي أنا كان الله بري فرحه عدنا ما حبيسي الله بري عدناكم كل كم قال مدة الجناوة ونيك دسك واستيو وياه إيجاره يا وعوى دسك تجيوا بس ما لازم شيخ سمر اللي يجي بسير فرح نورا فرح الله هذا يبارك نور فيه وين رح مكوشة ورانيو ونو نفس ما شاء الله جرو كرة فاسنة ونفس نوع عصون ونو ولاكسن إيه ودر في سنيو وين قاعد بيقول تاني نفي عيا وكاو واو أمرك تلفون كي وسوقات ويسوع يحول أي فيزا كوسو دير لصق مركو عويل عني غسما غير أبي سنة غنى أنا ما عملت أي شيء أنا كم غنوا إلى دار هدافع إن أنا ذي كوت الله هدافع ما أنا ذي كوت الله لكن أباه ميعيس أنا كوسو دير فيزا هذا فتت فيزا سيدام كوه لي سيدام كوسو بحية من أنا كنت ما شاء الله معلم دي معلم مركا إن هذا معلم أضرب فتمة لو قلي هودكي وأعتك رنتي تاس ومتبعش كنت جفته وها سؤال هي رنتي وأعتك أو حجر حتى لن وحيل صارنا إن وحو معلو وجي كرتو إنو فرفيقه وما صفر موغه وإيربورك دو فاي إيربورك ها إيربورك وجو قابو إيربورك دو فايو إنو فرموغه سيب مكو لحظ ليو بركو وجي هذا كرتو وكو فرموغا لما نبسو قد أح معلمين تروي قانا كل بك معلمين تروي لفولو ويجي مادابا مركي قلن جيبنا يعني مركي سوغل ما باش ماشو كتر سيها سي واي ماذا مركي دم ولا سوسار مقعي ولا ولا قفت مركي دم مركا فرموقه ساجر رنتي واكد كدول دي ان لا بحا واد ما اوغلين مركا بعلمين بدنا ويا عايس يمن دلك بعلمين تا كتغيا ادي اد متك لو حجرتي شهاده النفط جيدا وحاو بانت ان لو رسخ لي تصديق شهاده ان بروف اي تايم مركا يمن تجيت شهاده وين بروف نقطة تياد اللي جوج تاسو وين اوراد السام مرك واسطه ان اوراد السد واي وعدك وسي مرتاش انا بقول سيت بريس مرك هذه انت معناها تصديق وحلوس وبنت وحلوس ما جري تصديق وبنت واي وبنت وحلوس ما جري تعلنت يداي تعلنت السرق غيبت مرك نينك ما شايشتي نينك اللي دشم عليك الله ونحرشته عبد ادم ادسو في هنا ارض اصلاح وغره marka abdi uu dibe sasa leeyu soo tasdiiq qorto waasta san soo baxay ka badii waxa waye marka airport ka baxayne nidil dhashay ibraali ila sargaal ahay ibraali allahu akbar ismaan ali ibraahim iyo saaxiibadiisi ayaa anoo ayuu igalbina ila diyaarad aan ka fuulo ila socdo waye marka waxa waye runtii bixitaanka ma sahlanayn aadiya aadiya sasa mar ku tagtay yemen nool cusub ku bilaabanaysa oo ah ولي ما هذا دوفي ولي ما دوفي غوري ومركي غوري شيء ما يستغفر الله هل دوفي كوري أو سديت السديت دي أنت على اليمن عن آدين أو سعودي أنا كنت جي وقدر يرى وقت كبار وعمر أنا كنت آدين عيد معنا عيار واحد على سكول شيء ويصبح وهندية ومصر وحيا ولز دومري نكلا بوسكي غوري وزارة برشلونة وزارة برشلونة مركو حان عادي مركو غير قيلة حالة غابة عمره ما أدري سام مسيح تاس عمره كوينا وعائلة مركو ما كديرنا هي ده غلط وحبر شو بالخوف كارلس سكس عمره سامي إله إله سكس عمره عبادي ماشي جدا أنت قاعدي عمره ضوئي في عينات وواجهنا قوم غابة روسية كجرا مقتاي مركو ضوئي في عينه ذر أنسى بدل صعب النايو لأن هذا دقن بالكي يو كي دقن أو عبد الله التاجر اللي راهو التاجر اللي راهو والله سعودي دمام اللي راه جوقي إيو نكر أنتوا أصلا اللي راهو عبد الله علي إبراهيم عطوش أو عطوش اللي جرو حال ملكي سام صاحب هني أمشي جو عيب ما يبغى يني ما يو نيو على وحى عم فوهل كرنه عم كوس الشغنة
مركزي أنا مشان كنت لي أي زي مركب بحي نور بلا المقنع بس كبعد ما صون نقضي عن صون نقضي عمرنا جون عن بحي عن بحي مارج عن بحي بشدحات أفراد شنات لحالنا وصون نقضي بقى صون مالي كصون نقضي بشي لبي تبرنادنا كل سجل بقول سدات اللي سدات دي يمنا كتجيبه تدري لو تنكي بشي لبي تبرنات كل سجل بقول سدات اللي سدات دي أي ما كدري حقد وحكي بلادي مركا أرتا لوتي سنة كاس أو سدات اللي سدات هو سنة كي هيان كي أرت كي أنت كبح يهت يمن مركا تجي لوتي واتق أنا قربه حلو دقي هاي قر قر إذا لو دقي هاي مركا يقولي تلطلا لو دقي تلطلا لو دقي هاي مركا يقولي أنا كنت دقي وتركا نيك فيزا إيش صدر أو ما هم كلنا صاحبة. مركا عدوا لأن هالميل وده دكان تاع مركز ملك ربيه. نمبر كاير ترى ير هالميل وده جنية. بس مركا وحد عادي مالن. نيكن جوري بركو جوري كاني. دين شيء سكر عادي. نيكا لا أو ريل بلد وين آه أو إيش النقام أو إيش السكرني. أو عفمات كأهاي. أو كسر ده تقول كجيمت. أقول جيمت. واي سلاني واي سودوي واي وذي خذوا إيجي أنا مكاسد أحب الجواب في الجواب مرينا قلوا يكون صنع نقني قلوا يكلوا الله ذو حيله نكان رأبتي الله يهي يا رأبتي سر حسد رأبتي سر حسد واي ما كي قذف غيرها أو نكلي بدينا سوسة كرنا ويا واي أنا وحكا صحك خيس خلكرتا نت بل سوسة كرنا حتى قبل كسو واي معناه أنا لس أقوم فحتى لما نأتيمت أسيم إيمانين هاي نيو وعن كوهين اللي هل ستمان كوهين نيكان كانوا وحبر ما هي بفن معنا تب تذكر نحكلو يري موقتها نيكي أو فيزا إيصدري مكاني وقفة كنا هم ماشان كبح ما ما بيقدر تموقتها هاي نيو هل ستمان كوهيني عواي أسميني صاد أباه راس ها ما بلقي خان بعد على طبيعة نكان بدنا نكان عندما تذكر عند سوق الأشي واي مركب عند كلا رحت على وينا وحاول مركب دبي صوب حد عن طاي واي وحالي وراح يعيد الشيء اللي عليه إن عند الحين على هبل الله الشيء عليه هبل أمير مركب قذك وجيوا مركب قذك وجيوا صحيح ما شنو قانون هذا مركب هذا مركب نورنا مركب وحالي ميهو محسس وتروى هم حنك أقعدنا وياه هبل يهبل يهبل على سعجرته واجي بالذول اللي جوي وهذا دسك صاحب بدأ يدعها يالك حفظها دسك صاحب بدأ يستكرنا أوكر بعد اللي راكب بدأ الله ونحرشته أدنا عبد عسى الجرح راكب بدأ هاي مركا حفظ عن رتنا عن كسو كري أو بوندوين حفظ برد اللي لها حفظ واحد رنتي مشكلة مشكلة ومدى ما عمارت تذكرنا إيه ودقيجين واي horti dadkum degdegayeen marka beerka ayaa laga saaray marka beerka laga saaray waxa ay niyo niyo dadka saaxiibada ahayn koodi meesha gidi miyo saadaya lumi marka dadka ninki visa isoo diray Abdul Mohamed Siyarinti loo sheegay oo qoslay ka jira ninka waxa ay yar buu ku soo koray markan uu soo koray koodi marka runti waa runti runti waxa ay aniga kulitaankiiga ma aragtay meesha aan ku soo koray ee dukaan oo abeel hay oo diska ee ka adeegtan xafad ani waxaan ku soo koray bartamaha buurada dhaxdan ku soo koray niman waxaan soo koray makan la yiraayo xawayn aan soo koray intaa ya dad beeri daajashta oo isku dhisan ma aragtay oo qabil aan ahayn lin asmaa dheeraa hadiyo makan ee afar afar dadka ku soo noo maxaad iyo farax sabdo ya ya afarta makan marka runtii waxa waaye dadka isfaan oo qaar runtii marka aniga aan abtirsanay ee oo abtir ayuu abtir isan runtii marka runtii meeshii marka aad cadeysay yaman meeshii waa degac lagu iscadeey markii iscadeen waa laysa yahay marka ala kulli hal markii bo shaqan bilaab marka adiga lix biloodan filiyan umareyna iskuulka furmaalimid inta laga xiray shaqan bilaabay waxaan ka bilaabay shaqada meel la yiraahdo reema waxaa way magaalada caasimada sanad waxay u jirtaan umareyna ilaa 400 kilometer 350 kilometer u jirtaa marka waa meel buurle waay qabow ah
مركب علمين تسانكو رسالو قضاء باش لو قرابة معانك مركو ما يقام باش ما يقام نها معانك مركو البحو وحو جيدة مو قلالا يا مشتو قلالا مثل قلالا سمي هبينك المخلب كاسر على عصب دلن قضاء هاي شنو هاد المرجع دي قيل قاركو مكب ونزل كدنا مارتي انده لقى حرار وحو هبينك المخلب كي مارتي أقفك ماشى براس صعده القادة مرك هبيني ما لما رسينا وحام بور ربه شو هذا مرك كبر هذا بورك بحجر وعائد 3000 فيت صدق أكون أو فيت أو سيل بالك أي كسر ليش ماشى وانا طوله وطول طولين بدل واحد طولين بدل وسكون حرام واحد من أبو ضيف اللي جري مرك الرمى اللي رمى لك ماشى عن كشقينا مرك وعواي way inta sax wax kireena qaybteen koobad waxaan si wada doonaa qaybteen labaad oo aan ka shakeynayno waayahaaga yemen oo aad joogi doonto muddo dheer oo 12 sano ah halkaas aan rabaa inaan ku hakirno daawadeyal qaybta koobad aan ku wareysanayna macallin farax aadan deeqo waxayno madala qaybta labaad oo Allah awood loo galaado oo aan wareysi halkaas ka sii wada doono nabadgelyo waa kuma santahay inaad ka mid tahay boqolaalka kure Soomaalida ah sida joogtada ugu xiran barnaamijyada ka baxa noolaato gujeedkeenu waa kor u qaadida wacyiga iyo wacaalka bulshada Soomaalida ka qayb qaado oo raayigaaga nagu biiri qof aan ogeyn wax la soo maray ma xalin karo waxa taagan mana fahmi karo waxa soo socda mahadsanid si aad mar walba u hesho barnaamijyada ka baxa noolaato oo dhameystiran waxaad u baahan tahay inaad kumato ama subscriber ka noqoto barta YouTube ka adiga oo markiba heli doona barnaamijka markii aan soo gelino waxaad ku mahadsan tahay ku xirnaashaha noolaato taageeradii wax weyn bay noo tahay mahadsanid